السلام عليكم ورحمة الله. كيف أنتم يا أحبائي؟ هل قرأت الدرس في البيت؟ نعم. اليوم ندرس درسا جديدا، شعر حواري. شعر حواري. عنوان لا يا سارة. لا يا سارة. All of you take your textbook. انظر. هذا ولد اسمه مصعب. هذه بنت اسمها سارة. هذا ولد اسمه مصعب. هذه بنت اسمها سارة. نعم. يوما دعت سارة مصعبا للعب في الشارع. يوما دعت سارة مصعبا للعب في الشارع. ما معنى شارع؟ رود. شارع رود. ننشد شعر حواري. ننشد المنظومة. اليوم العطلة يا مصعب فتعال إلى الشارع نلعب. عندي لعب عندي كرة والشارع أحلى من ملعب. لا يا سارة لا يا سارة شارع نحرف أخطارا. لا يصلح أن نلعب فيه كي لا تصطمنا سيارة. من ناداني من ناداني من نادى منكم سيارة. هل قلتم اسمي يا سارة إني مسرعة فانتبهوا واستمعوا لكلام إشارة. من ناداني من ناداني من نادى منكم يا سارة. هل تحبون؟ نعم. اليوم العطلة يا مصعب. مصعب, tomorrow is holiday. اليوم العطلة يا مصعب. مصعب, tomorrow is holiday. فتعال إلى الشارع نلعب. Come let's play from the road. Come let's play from the road. عندي لعب عندي كرة. I have toys and ball. I have toys and ball. والشارع أحلى من ملعب. Road is better than ground. Road is better than ground. يوم العطلة يا مصعب. مصعب, tomorrow is holiday. فتعال إلى الشارع نلعب. Come let's play from the road. عندي لعب عندي كرة. I have toys and ball. والشارع أحلى من ملعب. والشارع أحلى من ملعب. Road is better than ground. Road is better than ground. ما معنى كرة؟ كرة ball. لعب toys. يوم العطلة holiday. كرة ball لعب toys يوم العطلة holiday. هل تفهم المعنى؟ مصعب, tomorrow is holiday.
Come, let's play from the road. I have toys and ball. Road is better than crowd. التفهم المعنى. انظر هذا السؤال. ماذا تطلب سارة من موسى؟ ماذا تطلب سارة من موسى؟ هل تفهم؟ اكتب. The next. لا يا سارة، لا يا سارة. No سارة، no سارة. قال موسى لسارة لا يا سارة، لا يا سارة. No سارة، no سارة. الشارع نعرف أخطارا. We know road accident. We know road accident. لا يصلح أن نلعب فيه. Don't play there. Don't play there. لا يا سارة، لا يا سارة. No سارة، no سارة. الشارع نعرف أخطارا. We know road accident. لا يصلح أن نلعب فيه. Don't play here. كي لا تصطمنا سيارة. This is to prevent us from being hit by a car. كي لا تصطمنا سيارة. This is to prevent us from being hit by a car. التفهم المعنى. انظر هذا السؤال. لما لا يصلح الشارع للعب؟ لما لا يصلح الشارع للعب؟ اكتب الجواب في دفاتركم. انظر ما هذا؟ سارة، موسى، سيارة. ومن سيارة؟ كار. سيارة كار. من ناداني، من ناداني، من نادى منكم يا سارة؟ هل قلتم اسمي يا سارة؟ إني مسرئة فانتبهوا واستمعوا لكلام إشارة. من ناداني، من ناداني، من ناداني، من ناداني. Who called me? Who called me? من نادى منكم سيارة. من نادى منكم سيارة. Who called me as car? Who called me as car? هل قلتم اسمي يا سارة؟ Who called me name Sarah? Who called me names Sarah? إني مسرئة فانتبهوا. I am very speedy, so you wake up. I am very speedy, so you wake up. واستمعوا لكلام إشارة. واستمعوا لكلام إشارة. Listen to the sound of signals. إشارة, signals. إشارة, إشارة, signals. مرة. من ناداني، من ناداني. Who called me? Who called me? من نادى منكم سيارة. Who called me as car? هل قلتم اسمي يا سارة؟ Who called me name Sarah? إني مسرئة فانتبهوا. I am very speedy, so you wake up. واستمعوا لكلام إشارة. Listen to the sound of signals. Listen to the sound of signals. أي بيت يشير
إلى سرعة السيارة. أيبيت which line? أيبيت which line يشير إلى سرعة السيارة. أتفهم؟ من يقول عن الإشارة. من يقول عن الإشارة. إشارة means signal. من يقول عن الإشارة. من يقول عن الإشارة. اكتب. The next. انظر هذه الصورة. مصر، سارة، ألواء الإشارة. signal light. signal light. من ناداني من ناداني أترون جميعا ألواني أخضر أصفر أخضر إندي ولها يا أطفال معاني كيف حين ترى لو الأحمر وتخيأ الله الأصفر فامشي فهذا لو النخلر وتمخل يا طفلي واخضر. من ناداني من ناداني. Who called me? Who called me? أترون جميعا ألواني. Did you see my color? Did you see my color? أحمر أصفر أخضر إندي. I am red, yellow and green. I am red, yellow and green. ولها يا أطفال معاني. It have its own meaning children's. It have its own meaning children's. كيف حين ترى لون أحمر. كيف حين ترى لون أحمر. If you see red light, stop. If you see red light, stop. وتخيل الله الأصفر. If you see yellow light, get ready. If you see yellow light, get ready. وامشي فهذا لون أخضر. If you see green light, go. If you see green light, go. وتمخل يا طفلي واخضر. Go slowly and be careful. Go slowly and be careful. من ناداني من ناداني. Who called me? Who called me? أترون جميعا ألواني. Did you see my color? أحمر أصفر أخضر إندي. I am red, yellow and green. ولها يا أطفال معاني. It have its own meaning children. كيف حين ترى لون أحمر. If you see red light, stop. وتخيل الله الأصفر. If you see yellow light, get ready. وامشي فهذا لون أخضر. If you see green light, go. وتمخل يا طفلي واخضر. Go slowly and be careful. أتفهم؟ ألوان أبيض white, أسود black, أحمر red, أخضر green, أصفر yellow, أزرق blue. أتفهم؟ نعم. طلابي حافظ على سلامتك. حافظ على سلامتك. Beware of your salvation. Beware of your salvation. لا تلعب في الشارع. لا تلعب في الشارع. Do not play on the road. Do not play on the road. ساعد الأطفال والكبار على عبور الشارع.
Help children and adults to cross the road. Help children and adults to cross the road. انظر هذا السؤال. كم لونا نشاهد في الإشارة؟ كم لونا؟ How many colors نشاهد في الإشارة؟ هل تفهم هذا السؤال؟ علامة يدل لون أحمر. علامة يدل لون أحمر. أي لون يشير إلى مشي؟ أي لون؟ لون means light. يشير إلى مشي walking. أي لون يشير إلى المشي؟ كم لونا نشاهد في الإشارة؟ علامة يدل لون أحمر. أي لون يشير إلى المشي؟ أتفهم؟ نعم. The next. لست أخاف من السيارة وإشارة هذه ثرثارة. يا مصب كنا شجعانا لكنك أصبحت جبانا. أنا أكبر منك أنا أقوى وسأخرج للعب الآن. لست أخاف من السيارة. I am not fear about car. تقول سارة لست أخاف من السيارة. I am not fear about car. وإشارة هذه سرسارة. And these signals. And these signals. يا مصب كنا شجعانا. مصب we were brave. مصب we were brave. إنك أصبحت جبانا. But you are a coward. But you are a coward. أنا أكبر منك أنا أقوى. I am leader and stronger than you. I am leader and stronger than you. وسأخرج للعب الآن. I will go out to play now. I will go out to play now. أتفهم؟ لست أخاف من السيارة. I am not fear about car. وإشارة هذه سرسارة. And these signals. يا مصب كنا شجعانا. مصب we were brave. لكنك أصبحت جبانا. But you are a coward. أنا أكبر منك أنا أقوى. I am leader and stronger than you. I am leader and stronger than you. وسأخرج للعب الآن. I will go out to play now. انظر هذا السؤال. لما أعرضت سارة عن كلام الإشارة؟ لما أعرضت سارة عن كلام الإشارة؟ اكتب. تخرج سارة للعب في الشارع فترى سيارات مسرعة ولا تكترث. فجأة يجري كلب في الشارع وتصدمه السيارة. تخرج سارة للعب في الشارع فترى سيارات مسرعة ولا تكترث. Without any attention, Sarah entered to the road. Suddenly, a dog collided with a car. Without any attention, Sarah entered to the road. Suddenly, a dog collided with a car. Ahi as-sa'iq. Mana sa'iq? Driver. Sa'iq, driver. Sa'iqun, driver. Ahi as-sa'iq. Dear driver. Dear driver. حافظ على إشارة المرور. حافظ
على إشارة المرور. Pay attention to the signal rules. Pay attention to the signal rules. إن الذين معك أمانة في عنقك. إن الذين معك أمانة في عنقك. The faith of others is near you. The faith of others is near you. اترك المخاطفة أثناء القيادة. اترك المخاطفة أثناء القيادة. Don't use phone while driving. Don't use phone while driving. Don't use phone while driving. السرعة سبب لأكثر حوادث المرور. Speed is cause of road accident. Speed is the cause of road accident. التفهم. نعم اكتب في دفاتركم. The next. أرأيت الكلب المسكين صار شرور الآن حسينا. أرأيت الكلب المسكين لا يفهم ألواء إشارة لا ينظر يسرى ويمينا. أرأيت الكلب المسكين. انظر. أرأيت الكلب المسكين. Did you see this poor dog? Did you see this poor dog? صار شعور الآن حزينا. I am feeling so sad. I am feeling so sad. أرأيت الكلب المسكين. Do you see the poor dog? Do you see this poor dog? لا يفهم ألواء إشارة. لا يفهم ألواء إشارة. It couldn't understand the signal. It couldn't understand the signal. لا ينظر يسرى ويمينا. It don't look left and right. It don't look left and right. هل تفهم؟ أرأيت الكلب المسكين. Did you see this poor dog? صار شعور الآن حزينا. I am feeling so sad. أرأيت الكلب المسكين. Did you see this poor dog? لا يفهم ألواء إشارة. I couldn't understand the signal. لا ينظر يسرى ويمينا. It don't look left and right. انظر هذا السؤال. ما سبب حسن مصعب؟ ما سبب حسن مصعب؟ كيف وقع الكلب في الحادثة؟ كيف وقع الكلب؟ ما معنى كلب؟ dog. كيف وقع الكلب في الحادثة؟ نعم اكتب الجواب في دفاتركم. إني آسفة يا مصعب لا تحزن أبدا لا تعلم فالكلب المسكين يعاني هيا للمستشفى نذهب. إني آسفة يا مصعب. مصعب I feel so sad. I feel so sad. لا تحزن أبدا لا تعلم. Don't cry. Don't cry. فالكلب المسكين يعاني هيا للمستشفى نذهب. Poor dog we can take to hospital. Poor dog we can take to hospital. إني آسفة يا مصعب. مصعب I feel so sad. لا تحزن أبدا لا تغلب. Don't cry. فالكلب المسكين يعاني هيا للمستشفى نذهب. Poor dog we can take to hospital. ما معنى hospital؟ مستشفى hospital. كلب إشارة.
شكرا من قلب إشارة فالشارع نعرف أخطارا لا يصلح أن الأب فيه كي لا تستمنا سيارة. شكرا من قلب إشارة. Heartfelt thanks for the signal. Heartfelt thanks for the signal. فالشارع نعرف أخطارا. We know the accident happened in the road. لا يصلح أن الأب فيه. It's not right to play in it. كي لا تستمنا سيارة. This is to prevent us from being hit by a car. مرة شكرا من قلب إشارة. Heartfelt thanks for the signal. فالشارع نعرف أخطارا. We know the accident happened the road. لا يصلح أن الأب فيه. It is not right to play in it. كي لا تستمنا سيارة. This is to prevent us from being hit by a car. انظر كيف عرفت سارة أن خطر الشارع. ما معنى خطر؟ ما معنى خطر؟ خطر accident. خطر accident. كيف عرفت سارة عن أخطار الشارع. كيف عرفت سارة عن أخطار الشارع. هل تفهمون هذا الشعر؟ نعم. من كتب هذا الشعر؟ لايا سارة. كتبها السيدة إيمان محمد علي الحمد. السيدة إيمان محمد علي الحمد. هل تفهم؟ نعم. تنست التدريبات نراجع الشعر ونصل بين الشخصيات والتساري. نراجع الشعر ونصل بين الشخصيات والتساريح. Find the people who find the statement below. Find the people who fit the statement below. شخصيات مصب سارة سيارة إشارة. التساري statement إني مسرعة فانتبهوا وامشي وهذا ضوء النخل لا يا سارة لا يا سارة لا تحزن أبدا لا تعلم. السيدة إيمان محمد علي الحمد شاعرة السعودية. درست في جامعة دمام. حصلت على بكالوريوس في الآداب. نشرت أشعارها في جريدة الجزيرة والجزيرة الوطن السعودية. وهي تشارك في مواقع منتديات على شبكة إنترنت. طلابي هل تفهمون شعر حواري ننشدنا في البيت كلكم وتكتبون الجواب في دفاتركم. أتمنى لكم بخير. إلى اللقاء إن شاء الله.